السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ آپ نے پڑھا کھڑا زبر کھڑی زیر الٹا پیش، یعنی حروف مدہ کی طرح ان تینوں کو بھی تھوڑا کھینچ کر پڑھیں گے۔ کھڑا زبر آپ نے سماعت کیا، آج آپ کو کھڑا زیر پڑھنا ہے۔ کھڑی زیر یہ برابر ہے یا مدہ کے، یعنی جتنا آپ یا مدہ کو کھینچیں گے اتنا ہی کھڑی زیر کو بھی کھینچ کر کے پڑھیں گے۔ اگزامپل یہاں پر دیا ہوا ہے، جیسے با کھڑی زیر بی برابر ہے با یا زیر بی کے۔ اس کو اس طرح آپ کو پڑھنا ہے، حمزہ کھڑی زیر ای، با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، سا کھڑی زیر سی، جیم کھڑی زیر جی، ح کھڑی زیر حی، خا کھڑی زیر خی، دال کھڑی زیر دی، ذال کھڑی زیر ذی، را کھڑی زیر ری، زا کھڑی زیر زی، سین کھڑی زیر سی، شین کھڑی زیر شی، صاد کھڑی زیر سی، ضاد کھڑی زیر ضی، طا کھڑی زیر قی، ظا کھڑی زیر ظی، عین کھڑی زیر عی، غین کھڑی زیر غی، فا کھڑی زیر فی، قاف کھڑی زیر قی، کاف کھڑی زیر کی، لام کھڑی زیر لی، میم کھڑی زیر می، نون کھڑی زیر نی، واو کھڑی زیر وی، ہا کھڑی زیر ہی، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر ای، یا کھڑی زیر ای، مشق۔ حمزہ کھڑی زیر ای، لام کھڑا زبر لا، ایلا، فا زیر فی، ایلافی، با زیر بی، ہا کھڑی زیر ہی، بھی، عین زیر عی، با الف زبر با، عبا، دال زیر دی، عبادی، ہا کھڑی زیر ہی، عبادی، را پیش رو، سین پیش سو، رسو، لام زیر لی، رسولی، ہا کھڑی زیر ہی، رسولی، نون واو پیش نو، را زیر ری، نوری، ہا کھڑی زیر ہی، نوری، واو زبر وا، قاف یا زیر قی، وقی، لام زیر لی، وقیلی، ہا کھڑی زیر ہی، وقیلی، ہا کھڑا زبر ہا، ذال زیر ذی، ہاذی، ہا کھڑی زیر ہی، ہاذی، با زیر بی، کاف زبر کا، بی کا،
لام زیر لی بکلی میم کھڑا زبر ما بکلما تا زیر تی بکلماتی ہا کھڑی زیر ہی بکلماتی ایلافی به عباده رسله نوره وقيله هذه بكلماته السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ.